اہدی قصہ حجام۔ وزیر ءَ مدام بادشاہ ءَ را ہمے رمائیں کہ آئی ءِ رعیت وش ءُ سیرگان انت۔ یک روچے بادشاہ ءَ حجام ءَ را جست کو۔ حجام لپرزگ بو۔ بادشاہ ءَ گوشت، راستیں بکن، ترا ہچ نہ کناں۔ حجام ءَ پہ لپرزگی ءُ اجکہی درائیں کہ واجہ اگاں راستیں لوٹے، ہر کس ءَ واہ ءُ زارے پریں۔ تئی بادشاہی ءَ کس سیر لاپ نہ انت۔ ازگار ہم چہ دز ءُ ڈنگانی ترس ءَ سیر واب نہ انت۔ تئی وزیر ءُ گزیر، تئی قاضی ءُ منصف، ظالم، دروگبر ءُ تہکلپ انت۔ ہر کس وشیں کہ تئی پدگار بہ بنت، بلے چہ تئی ترس ءَ کس ہچ گوشت نہ کنت۔ بادشاہ ءَ زانت کہ حجام راست گوشگ ءَ انت۔ آ وش بو، حجام ءَ را گوشتے کہ چہ مرچی ءَ تو منی وزیر ئے ءُ تئی کار ہمیش انت کہ تو جاسو پاسو بکن، ملک ءِ ءُ مہلوک ءِ احوالاں بیار۔ تا لہتے وہداں حجام ترت ءُ حالی گپت ءُ بادشاہ ءَ را پوہی کت۔ دیر نہ گوست کہ بادشاہ ءَ مرت کہ حجام ءِ ہبر بدل بوتگ انت۔ آ نوں ہما ہبراں کنگا انت کہ ساری ءَ وزیراں کتگ انت۔ بادشاہ ءَ جست گپت، حجام ءِ اندام ءُ جان لرزے، لپرزگ بو۔ جوابی دات کہ منی گپ ہما راست انت کہ من اولی روچ ءَ کتگ اتاں، بلے منی اے گپ ہم دروگ نہ انت کہ من اش نوں کنگا آں۔ بادشاہ حیران بوت ءُ جست کو، چون؟ حجام ءَ گوشت، وہدے کہ من حجامی اتاں، منی گند ءُ نند گوں مہلوک ءَ ات، گوں لنگڑ لاپان ات۔ منی گورا ہر کس شت ءُ ات۔ ہر کس ءَ وتی دل ءِ ہبر کو، راستیں کو، نہ دروگ نہ کلپی۔ آہاں مہلوک ءِ بزگی مرتگ ات ءُ من آہانی۔ بلے من کہ وزیر بوتاں، وشحال بوتاں، وار ءُ نیزگاراں وتی رو ءَ بند کو۔ منی نسبت گوں وار ءُ بزگاں پروشت۔ منی نندگ ءُ پادآیگ گوں ازگار ءُ مگیماں بو، آ وشحالاں۔ من کہ وزیراں، من ہم وشحالاں۔ پمیشا منی دل ءَ ہر کس وشحال انت۔ نوں تو وت بچار کہ منی ساری ءُ نونیں ہبراں ہچ دروگ مان نیست۔ بلوچی plate form YouTube channel.